من أفتح حسب متوي نتتقاخ زلون قاعد عن متخبلو هاي سمعكون ويلكم بلو جابيري بارخ اسكامين بلو اسغاء نايتن ساي فريخ بلو ناتكا تاريخ ناتكا هيوت كابي جمر مسيلكم كاب تنساي تنساي تفتس أمام استبهالي أرى أمين بلو دحر فتسامي استوهاب منفسيو نايمن منفسي ترى لكم إني نايك جابير منفس از منفس إن من زت سون يسكوسوس كموتات زتنسى منفس أرى أمين بلو ثلاثي لما أنتي مل أغتي كبرنا ملاخيقون أبرزنس من باري كاو زي موتا كابهلاونت زي موتا كابي زي موتا كابهلاونت زي موتا كابهلاونت زي موتا أمبر نابهلاونت مئتاوز بالحسب لما أنتي دو أبلو أبهلاونت يغازل لها أمنك جابير كبري غازل لها أمنك جابير برزنس يغازل لها جن كاون زي موتا جن تتأنكر ساشي أب نجابير هلاونت منبار انت يربح الله ترى لكم اني اب بريزنس كنبر كله سب اب امرؤ عبيتي وسانيتات يمصو حزني عبيتي وسانيتات كما يجرى خرداكم 10 عامات تماهير كيتصلي خلو زي تقرفل كانغر معاسي زقرف ترى لكم اني نفسي اب جلوري ختقمت كلها أب هلاونات كتقمت كلها ويسوس كقوانا فاغلو كبر أملاك كقوانا فاغلو نجابير نجار كتنك فاغلو شعو عبيتي عنود أبهي وتاختكلو يجمرو إذا ما عنود زيوم قال أملاك يوم حسب أملاك يوم نجابير قوانقوايم نجابير منفسيوم نجابير حسابيم زل علم وحسابات يوم بزوم حسابات زياتهم هيوت خنت كاستسبه ويدما استدالو انت الله خينو رغصنيا خينه ينغركم الله عبيت نغرات ابيوتكم لما انت كونيوم لو رغصنيا خينه يزنغرك ازلو كتوصيخا خبزا معلت زيا نبي غصكا توص ترال كان ግን اسخا تغبرو نبسلك نغر غصكا توصيخا ابيت بريزنس قدام يربحو انتايو ابيت نا بريزنس ربح انتايو أبلو نتجابير من بارسي تأمون تايو تنقلكمني بقى أب امروس تأمتو وانا زخون حسابات بقصبت عيني كابسبت اليوم يخدمو اتي استتخلي بقصبت عيني استتخلي نجابير حساب نجابير منفس السو شعو مسك جابير كومنيكيت كبري جمر هذا نجر أستوعلو إجابير أب زمانات ملو أنتي زجبرت لكمني إجابير أب زمانات ملو أنتي كنت تجبر أي تصبي كمبر أبيت زي أمس جبر زي أخوي بك إجابير تتصبي له من جد أبي وتك أي فترة أي تصبيني خاصة السخي أي تصبيني خي حنت نجر جن أبي وتكم كتحزقكم يدلي الله أنتي تلعلكمني كبرنا ملاخيون يسوس كوسوس غويتاي زداغم ساسان سلسن 10 تخلت طيام ببلي زداغم سلسان سلسن كب 10 تخلت بزعبا بنيام بلا فقر اغزيابير مسؤه بهدات كنبر ايو ملو معلتي يصللو امونغو منكبو دما يحدر جبر هاريت ربعي معرف جبر هاريت معرف 4 كب 30 كلتن اتوم زامن غلاتهم حنت لبن حنت نفس نبرو بغلو بركي نبرون بر بحدكوا خاب جنزبو اتناتيو ازبل اي نبرومن هوارات كا ببزو حيلي بزعبات تنساي غويتانا يسوس كريستوس يمسكرو نبرو اب كلهم كا عبيو تصغا نبره كلاتهم مريت ويس ابايت زلوم زبل شيطوم نواغا اتتشط يمصو نبرومو اب تقا هوارات ينبرو ننفس وكف كا كم زدليو يمقلو نبرو سلازي حد شغركوا اي نبرومن كبرنا املاح يكون يسوس كريستوس غويتاي نبينيام انتايلو اغشابير مولو معلت انتاي غبرلو يصلللو حجي يصلللو يحنغرو انا زي كما بغس وسيدنا انتاي خوين اغشابير مولو معلت زصلللو نمنتاي يحنغرو اسو نغون نغديفنا نغشابير صلال مالت انتاي مالتيو نغشابير صلال مالت ابل عليها مخان مالتي حزني اللهم روحات اغشابير انت يصللل كالو خوينو اغشابير حليفو كرخبك زغل يلن مالتيو اغشابير يصلللو مالت فصيمو نعو حليفو منم نجر كرخبو
ኣይከለኒዩ ናብ ማርያም ክመጽእ ከሎ እንታይ ኢልዋ መሲልኩም ሓይሊ ትልዑል ኢልዋ አቤት ከጽልለልክዩ እምበኣር ሎማዓንቲ ሓይሊ ትልዑል ኣበይ ዘሎ ደሊና ክንረኽቦ ኢና ክብርና ኣምላኽ ይኹን እንታይ ይብላ ኣለኹ ሓይሊ ትልዑል ደሊና ክንረኽቦ ኢና ኣበይ ኣብ ህይወትና ኣበይ ኣብ ኣገልግሎትና ኣበይ ኣብ ናብራና ኣበይ ኣብ ኣገልግሎትና ሓይሊ ትልዑል ስለዚ ጽላል ክበሃል ከሎ እንታይ ማለት እዩ ጽላል ክበሃል ከሎ እንታይ ማለት እዩ ንምንታይ እዩ ሓይሊ ትልዑል ኣጽሊልላ ተራእልኩምኒ እቲ ኣብ ልዕሊ ኣዘጽለለ ብድንግላ ክትወልድ ይገብራ እዩ መንፈስ ቅዱስ ክወርደኪ እኳ ኢልዋ ሓይሊ ትልዑል ከዓ ከጽልለልክዩ ሕጂ ጳውሎስ እንታይም ዝብሉ ዘሎ በዓል ጴጥሮስ እንታይም ዝብሉ ዘለዎ እንታይ ዝብል ዘሎ እንተዳልኩም ሓደ ነገር ካይብላሎ ሓይሊ ትንሳኤኡ ካይብላሎ ስለዚ መንፈሳዊ ዓለም ሓደ ነገር ክግበር እንተዳ ኮይኑ መጀመርያ ሓይሊ ዝበሃል ነገር ክመጽእ ኣለዎ እምበኣር ሓይሊ ማለት እንታይ ማለት እዩ ተዳልኩምኒ ናይ እግዚአብሔር ምህላው ጥራይ እዩ ሓይሊ ከምዝን ኢልካ በቃ ትገልጾ ነገር ኣይኮነን ሓይሊ ማለት እግዚአብሔር available ክኸውን ከሎ ማለት እዩ እስያ ከመይልያ ትኸውን ሕጂ ኣብዚና ክንኣቱ ዘለና እስከ ኢየሱስ ጎይታ ይበሉን በጃኹም ድጎም ኢየሱስ ጎይታ ይበሉን ድጎም ኢየሱስ ጎይታ ይበሉን ኣረ አሜን በሉ እምበኣር ኢየሱስ ክርስቶስ ናብዚ ምድሪ ዝመጽእ ከሎ ሓደ ነገር ይገሩ ቀዲሙ ዘይነበረ መንግስት አምላኽ ሒዙ ወሪዱ ኣይሰማዕኹን እንታይ ሒዙ ወሪዱ መንግስት አምላኽ ሒዙ ወሪዱ ዘይነበረ ቋንቋ ክዛረብ ጀሚሩ ዘይነበረ ግብር ክገብር ጀሚሩ ፈጺሙ ዘይተጋሃደ ነገር ኣብ ምድሪ ከግህድ ጀሚሩ እንታይ ኮይኑ ተራእልኩምኒ ቀዲሙ ሓይሊ ትልዑል ኣጽሊልሉ እዩ እንታይ ኮይኑ መጽእ ስለዚ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ኩሉ ኣገልግሎቱ ብምንታይ ነይሩ ተራእልኩምኒ ንበረኻ ክወጽእ ከሎ ብሓይሊ መንፈስ ቅዱስ ንገሊላ ክምለስ ከሎ ብሓይሊ መንፈስ ቅዱስ ክሰብኽ ከሎ ብሓይሊ ክኸይድ ከሎ ብሓይሊ እዚ ሓይሊ እዚ ከመይ ዝበለ እዩ ስለዚ ኢየሱስ ክርስቶስ ኣብ ዝኸዶ ዘበለ ነገር ኩሉ ጽላል ኮይኑ ዝኸይድ ነይሩ እናጽለለ ዝኸይድ ነይሩ ንምንታይ እዩ ነዚ ነገር ዝተደልዩ ዘሎ እንታይ ኻ ክትብለና ደሊኻ ተራእልኩምኒ ሎሚ ኣበይ ኣሎ ትጽላል ከላይ ኮንኩን ክብል ደሊ ሎምስ ኣበይ ኣሎ ትጽላል ክብርና አምላኽ ይሁን አረ አሜን በሉ ብዙሕ ሓሩር ዝኾነም ኣለው ሙቐት ዝኾነም ኣለው በቃ ብዙሕ ቁሪ ዝወቕዖም ኣለው ብዙሕ ነገራት ዝኾን ነገር ኣለው እዚ ጽላል እዚ ሎሚ ብጣዕሚ ኣገዳሲ ኮይኑ ተረኺብሎ እምበኣር እዚ ጽላል እዚ ከመይ ክኸውን ዘለዎ ሻፓ ሎሚ ዘገርም ዝኾነ ፔኔትሬት ጌርካ ክትወፅኻ ናይ ውግእ ግዜ ኣብቅዕ እዩ ውግእ ሰብ ምስ ሰብ ዝዋግኦ ይበልኩን بشي ميسوس نابل كان ناتواقعها أي تخيدني خا ناتواقعها تخيد عند حرزي يسلل كيخا زسللي أي واقعني زسللي ناب عرفتي زأتو أبيت أي سماعكم زلو حر نجر انت العسليل كلو لخا خونكا كبرنا ملاخيخون أرى أمين بلو ጽላል እንተዳኾን ካለኻ ጽላል ተዳለካ ኮይኑ ኣይችዋጋእኒኻ ሓደ ነገር ክነግረኩም ይደሊ ኣለኹ ኢየሱስ ክርስቶስ አብኡ ምስኡ ነይሩ ዶ ኣይነበረን ስለዚ ጽላሉ መን ነይሩ አታድገሙ ብቻ ጽላሉ መን ነይሩ መን ግን ምሳይ ኣለኹን አታ መን ምሳይ ኣለኹን ኣለኹ ምሳይ ክሳዕ መስቀል ዝኸይድ አብኡ ኻው እንታይ ተገብረን ኣይተፈለይን አብኡ እንታይ ነይሩ ጽላሉ ነይሩ አቡ ጽላሉ ስለዝነበረሲ እሱ አኸበቡ ወሲዱ እንታይ ይገብር ነይሩ የጽልል ነይሩ ስለዚ የጽልል ስለዝነበረ ናይ ጽልማት ሐሳብ አው خመጽእ ናይ ጽልማት አጀንዳ ብልዕሊ ክፍጸም እንተዳ ናይ ጽልማት አጀንዳ አው ክፍጸም ኮይኑ እቲ ጽላል እንታይ ክኾን ኣሎ ክለሎ ፈሊጡ ሕጂ አቦ እንታይ ገይሩ ጽላሉ እንታይ ገይሩ ግን ምሳኻል አልዕልወዲሁ እስካለ በሉን ሎማ አንቺ አታሎ ትጽላል በለኒ እስከ ትጽላል አለ በለኒ ቀልጢፉ ዘአትወኒ ይደሊ ያለሁ ቀልጢፉ ኮኔክት ዝሆን ደሊ ያለሁ እንታይ መስይልኩም ሎማ አንቺ ከላይ ኮንኩን ክዛረብ ደሊ
إذا مدري زصلل الله تدلي الله زولدو زصلل الله يدلي الله أزي مالت انتي مالت شو انت رأيكمني زواجا فتن فيتي زواجا زصلل كن أبلع الخويني زصلل أزي ني understanding good day ني understanding good day heaven ناتقمتك مسجان انت خطواجا أبزفان أملاخ يزلقون دابلكا مسنايت صلبات حساب كتواجا أيتخلني خا تلال مالتن بقر فتيمو تلمات زي أتو أتموسفير مسرح مالتيو أزي كم يجري يزخون ترى لكمني يسوع كريستوس بقر كم يجري يزلل اللهم نيرو كم يجري دك مزامرتو حلي يوم يتم ذهب كان من ما يطفأهون بجك تودي طفأت من مستفئلن تم ذهب كان بك حلي يومي قبل كله أتسلال أبي نيرو ترى لكمني أب أندبتو تسلال نيرو هذا نجار ينجركم الله جنا أبولي كدان أبزول كشار شيء معرف كسارب كله إخشابير نموسي حدا نجاري له أرون دنك نجارم مويلو نسب إسرائيل كبار خويلو أنا خامس وين تعجبري حدا نجاركم زمننا بقول زبل فأنا بوزح من جدي حين زبل أنت خوي أنت مخان تفلت اليوم يسوع كوسوس أمس كان نسيت أنت جير ويو سعير ويو تداري بكنسوسي شو متسوينايو تواجينا له تغاليسنايو وجيجايو مالتي أيكونكم أبصحنا مسبت حاجن وجزبال مسبت هاي هذا ود أملاخ أو جاي كونن زاتو أبصلالي زاتو إمبار ملأ تايلو ما أنتي كموجا حليف كاس أبصلال أتوي زبلك كازلو سأسي أنتايو انتايتي تركمو انتايتي صلال انتايتي وق ترى لكم ابنا يتسلمات علم وق زبال فيتنا فيتي سيطان حنساب كسعر سلزلو يسوس كريستوس مسيو ابو قديفو امودات امسكال لسيطان سعيرو سيول وريد دما مفاتح منسعو امسيو بدحريو ارى امين بلو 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 سلمات زي سلمتو ولدي وليدو اسمع اخون انت زي سلمتو سلمات ناملاخ دي سلمات زي سلمتو ناغا سلمات اي غبركاني اي سلمتك كانيو سلازم بارلم ما انتي رغصኛታት ኩኑ አንደበትኩም بزعبا يسوع يزاربا بزعبا عوت يزاربا بزعبا بركت يزاربا بزعبا قدسنا يزاربا بزعبا وانجيل يزاربا don't mention evil thought አይتصوعيو አይتذكرو كم زلون فصيمك አይتفلط شعو حدا ነገር ከረዳኩም እስኻ ንዑ ምስረሳኸዮ አቤት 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 እስከ አሜን በሉኒ እስኻ ንዑ እንታይ ምስ ገበርካዮ ምስረሳኸዮ ጽድቅን ቅድስናን ምስኮነ ቋንቋኻ ሽዑ እስከ አሜን በሉ በኢየሱስ አረ አሜን በሉ ሽዑ حدا ነገር ከውኒ ጽላል አብልዕሊኡ ከመጽ ምስራኤ ናይ ጸልማት ዓለም ናትካ ፕሬዘንስ እንታይ ይገብረኒ አይጻወረኒ ማለት ሕጂ ክዋጉኤ እንተራአልካ አለግምሩት ባላንሲና ማለት እዩ ፍጹም ውግእ ዘይብሉ ህይወት በቃ ምጽራር ዘይብሉ ህይወት ናይ ጸልማት አጀንዳ ፈጺሙ ዘይራአየል ህይወት እንተዳአ ኣብ ሓሳባትካ ይመጻለ ኮይኑ አነ ጽላሌ እንተዳአልካ ንሽዑ ናሞጓሰ እግዚአብሔር ናፍቶም ደቅ አምላኽ ተፍስሶ ነገር በረኸት ጥራይ አቤት ስለዚህ ጽላል ማለት አየራት ገዚኡ ሐሳብ አምላኽ ነው ወለዶ ዝለቀቅ ወድ አምላኽ ማለት እዩ እዚ ሕጂ ኢየሱስ አይኮነን እዚ ሕጂ አምላኽ አይኮነን እዚ እስኻይኻ አታ አሜን በሎ እዚ መንዩ እስኻይኻ እምበአር ሓደ ነገር አስተውዕሉ እንታይ ኢልኩም ነይረ ክጅምር ከለኹ ኣብ ዘመናት ሙሉ እግዚአብሔር ንደቅ አምላኽ እዩ እንታይ ዝህብ ስልጣን ዝህብ አውቶሪቲ ዝህብ ምድሪ دايلكم نيرخ جمر كله presence نيجابير هلاونت نا أمره understanding نقير زايد حنسب أمره understanding ترى تغيره بمت أنت understanding نا أمره خاص تغيره
كوكب سبلا حسابات ينافس زغيد حنساب أمره تتصبعي خوينو كي تغير انت اخيدو كن رقص انيا خوينو ينقركم اللهو اكشابير ابسوريا غاز قبر نقري قبر كتستوعلو اي تخلني أمره كغير اللهو سيزي presence مالت أبيت presence مالت اللهم دورات تسلال مخان كامردا شعو لك قبل اليوم تفسسو نقر اللو قبل الحزب أملاك تفسسو نقر اللو امبار أبزو زمن زي لما أنت عليه وتسألكم اللهم ناو جزء لفيت كان محج على نقر تزاري بنير وق خابي مت أب أمره تسلمات ترى الله إنه أبيت كل جزء نواجو أب أمره نازل تسلمات وياب جبا نازل تسلمات أبو حدا جزء خمسين لني جبا خسر خان ترى أودي خايو بدي حريو أقل كل زجمر تسلمات سلوا نايت تسلمات زي بلو نايت تسلمات تحساس باز زي بلو بك أدون قرنا زي بلو بك إكشامير نابل زي تسبة بعلو تسيء وانجل زعي نجارات بقى كم تكشابير زبولو أمدري كنبر زجمر ود أملاخ أزي تسلال ترايك خون زغل أبيت اسكامين بلو تسلال خون استدالو لهم عندي أتا تسلال خون استدالوي تسلال خون استدالوي تسلال خون استدالوي كبرنا أملاخ يخون أمين سلازي لهم عندي كلن معلتات هيوتنا تنسعين تنسعي زي كنا نبعل نحنا منفسنا يو تنسعي ناي تنسعي منفس يسلنا تم تقرأ خرداكم ايه سبنت أدالي خلي لهمش سبنت نمسوا التدالي سبنت نمتاي تدالي نفسكن أملاغا وهيوت أتيواي أبيت أتيواي أتوان نفسي أملاغا وهيوت أتيواي نفسي كم تسحلف زنقركم نفسي ني أملاغي نفسنا يمنع أبيت أبيت أي سماعهم كن نفسنا يمنع forever ني أملاغي سلازا حدا نقر كرداكم دليز اللغو حجي سب دقو خصل لهم دلي دلي دي دلني زولد كام قولت أبيت كتصل لهم تدليها بيزنس كه تصل له تدلي أقل قولت كه تصل له تدلي كن تسلال انت أخونك دكيسي كم خي كونو كي انقفوني زي لمود كي لمدو مش زي ما كايدوم كي كدو ازي تسلال هيكونن ازي evil taught you نايت سلمات حسابي مسال لهم دتخونو مسال لهم تخونو تسلال مالت بوزيتيف زغنا حسابات زلو ود املاخ قولوا زغنا حساب زلو حساب كريستوس زلو بزعبا مصايخا ننبسخا تسللا صايخا كم يجرك يا خاطر تتصللا ترى لكم مني حسب أملاخ بمخان طريقة تتصللا كم حسب أملاخ وتصعي فتصوم تسلال زبال أبيوت يلن امبار حدش قدنا كبزام عزيزي أكم رحبوت كنجمرينا حدش قدنا خنجمرينا انت إذا حدش قدنا ترى لكم مني فتصوم تسلال أملاخ كونكا كتمال على سيخا سنسي تسلال بتسلالو جن أبيت تسلال مالت كبخا زوت حسابات بجاهم كلهم نبيت أمتو كلهم نبيت أمتو تسلال مبار إذا رئاسة لنا تحي ما نمسب دقوت سيخا جابير تزيكوينو دبنا جيرو تسلال زقبرلكا تسلال زبال يبلان محرت يبلان تحين ترى دقوت سيخا أبيت اللهم تسلال مالت أب أمرو زاتو حسابات لسي نأمركم يسارب الله اللهم رغت كونفرت ترى أزي تسمعكم أي تسلال كلكم من مالتي كونفرت تسمعكم الله قبل بقاتين لب سرس اجي أبيركم إلني لومي أرى أمين بلو أرى أمين بلو أرى أمين بلو زيب نجار الله كافت كرد جند سيس حدثت عن تقوني له أتا أمين بلو لومي زيت نجار الله كم يجري زيت أنت رأيكم مني رجس أنيات تكونوا هيوت كم يزبلي ترأيكم مني نحنا نيجاتيف زغنا حسابات أبانا كله أيكلنيهم نيجاتيف زلهم حسابات تسلال كونو أيكلنيهم سلزق ويتانا يسكرسوس أنت لا أقول تعايو كمان نيجاتيف حسابات كم تس أيكلني اللهم ديكم مساي اللهم ديكم مساي سلزي تسلال سخون ود أملاك كم يزبلي ترأيكم منس نقول فترات
ሃሌሉያ አቤት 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 እስኪ አሜን በሉ ንኩሉ ፍጥረት እንታይ ዝኸውን እምበኣር ናብ ኢየሱስ ክመልሰኩም እየ እቲ ሓይሊ ትልዑል ዘጽለለላ ንማርያም ብድንግላ ዝወለደቶ ወድሲ እስኪ አሜን በሉኒ ኧረ አሜን በሉ እሱ ንማርያም ጥራዩ ሰዲድዎ ልብ ኢልኩም ኣብዚ ክትሕዙኒ ኣዝኹም ድማ በላዕቲ ክትኮኑ ይደሊ በቃ ዝተባረኸ እምሮ ክህልወኩም እንታይ ኮይኑ ትልዓልኩምኒ መፂኡ ኣይናይት ዘጽልል መንፈስ ኣበይ ሰሚዕኹምሞ ኣብ ነገድ ቢንያም ሰሚዕና ያለና ኣቤት ኧረ ኣሜን በሉ ድሓር ከዓ ሓይሊ ትልዑል ከዓኒ የጽልለልኪ ንማርያም ሓይሊ ትልዑል ይጽልልላ ነገድ ቢንያም ግን ኣለኹም ደብርኻት የጽልለሎም እዩ ሙሉእ መዓልቲ እንታይ ይገብረሎም ክፉእ ከይረኽቦም ኣብ ማርያም ግን እንታይ ኮይኑ መሲልኩም ሓይሊ ትልዑል ኣጽሊልላ ሓይሊ ትልዑል እንታይ ኮይኑላ ከምዚ ገይረ ከረዳእኩም እንተ ደኣ ኣብ ናቲ ሓይሊ ትልዑል ኣንጽሊሉ ኣገልግሎቱ ጽላል ጥራይ ዝኸውን መን ይምሳይ ዘሎ ስለዚ ኢየሱስ ክርስቶስ እንተ ደኣ ርኢኹሞ ንዓለም ሙሉእ ኧረ ኣሜን በሉ ስጋዕ ዘመን ፍጻሜ ስጋዕ ምጽኣት ክርስቶስ ዓለም ካብ ትፍጠራት ሒዙስ ክሳዕ ምጽኣት ክርስቶስ ኣጽሊሉ ዶ የጽለለን ምስጢሩ እንታይ እዩ እንታይ ምስጢሩ እቲ ዝተዋህቦ መንፈስ እዩ ወይ መንፈስ ቅዱስ ኣነስ ንበይነይ ደ ዝዓብድ ዘለኹ ከመይ ገይረ ከረዳእኩም የመሲልኩም እንታይ ትሰርዕ ሲ እንታይ ዓይነት ተልእኾ ተዋሂብካ እዩ እንታይ ትገብር ሲ እንታይ ዓይነት ተልእኾ እዩ ተዋሂብካ ኢየሱስ ክርስቶስ እምበኣር ንዓለም ሙሉእ ምእንቲ ኸጽልል ሲ ሓይሊ ትልዑል ቀዲሙ ኣብኡ እንታይ ገይሩ ኣጽሊሉ ህይወት ህፃን ዝደሊ መፅኦም ቀዲሙ ገና ከይተወለደ እንታይ ኮይኑ ተጽሊልሉ ይበለኒ ትዝገርመኩም ነገር እኮ ኢየሱስ ክርስቶስ ኣጽሊልሉ ስጋዕ መወዳእታ ዶ ፈትዩ ክሳዕ መስዋዕቲ ዝኸውን ዶ ነብሱ ተሓልያ ነራ ዶ ይነበረትን ንዑ ጸላእቲ ነይሮም እዮም ንዓኻ ግን ጸላእቲ የብልካን ወይ መንፈስ ቅዱስ ኣታመን ይምሳይ ዘሎ ንዑ ጸላእቲ ነይሮም እዮም ፈሪሳውያን ነይሮም ሰዱቃውያን ነይሮም ሮማውያን ነይሮም ኣለኹም ዲኹም ምሳይ ጸላእቲ ነይሮም እዮም ንዓኻ ግን ጸላእቲ የብልካን ንኢየሱስ ክርስቶስ ጸላእቲ ዝነበርዎ ጉዳይ ስለ ዘለዎ እንታይ ስለ ዘለዎ ጉዳይ ነይሩ ንዓኻ ግን ጉዳይ የብልካን ኣታሚን በሉ ሓንቲ ነገር እያ ዘላትና ናተይ ናትኩም ጉዳይ እንታይ ምዃኑ ትፈልጡ ዲኹም ሎሚ ውሽጠይ በቃ ዝመልኦ ነገር ዘሎ እንታይ ምዃኑ ትፈልጡ ዲኹም ኢየሱስ ዝበሃል መድሓኒ ኢየሱስ ዝበሃል ፈዋሲ ኢየሱስ ዝበሃል ወዲ ኣምላኽ ሙሉእ ብሙሉእ ኣብዛ ነብሲ እዚኣ ምልክ ክህልዎ ስልጣን ክህልዎ ከም ዝደለየ ክገብር ወንጌል ክስበኽ ሓይሊ ኣምላኽ ክግለጽ ቅብኣቱ ብሓይሊ ክፈስስ ጉዳይካ በጀካ ንኢየሱስ ምግላጽ ካልእ ጉዳይ ናቱ ጉዳይ ግን ስለይ ሙማት ነይርዎ ዕዳ ናተይ ዕዳ ነይርዎ ናይ ሰብ ዕዳ ነይርዎ ናይ ኣዳም ዕዳ ነይርዎ እስኻ ግን ናይ ትንሣኤ መንፈስ ኢኻ ኢየሱስ ጎይታይ እስኪ ኢየሱስ ጎይታይ ይበሉኒ ኢየሱስ ጎይታይ ይበሉኒ መልእኽተይ ጽላል ኮንካ ጥራይ ምንባር ፍለጥ ጽላል ኮንካ ንበር እምበኣር ሕጂ ከተጽልል ተደኣ ኮንካ ሓሳብካ ኣብ ልቢ ምስ ኣተወ ጥዕና ዝህብ ክኸውን ኣቤት እስኪ ሓዝኡ ተጠኻም ዘሎ ኣታኒ ኣምላኽ ሰበሎ ሎሚ ይበሎ እዚ ቃል እዚ ይበሎ ክሰምዖ ከለኻ በሎ ዕረፍቲ እንተ ደኣ ፈጢርልካ በሎ የጽልለልካይ ዘሎ በሎ ዘመን ህይወትኩም ሙሉእ እስከ ዘመን ህይወተይ ሙሉእ በሎ ጽላል ኮይነ ዝግለጽ በለኒ ክብርና ኣምላኽ ይኹን ኢየሱስ ጎይታ እዩ እስኪ ኢየሱስ ጎይታ ይበሎ ጥቓኻ ዘሎ ስለዚ ክልተ ዓይነት ሓሳባት እዩ ዘሎ ክልተ ዓይነት እንታይ እዩ ዘሎ ክብርና ኣምላኽ ይኹን ትንቢት ኤርምያስ ካብ
عصر شوعته خب شوعته سقع شمونته ትንቢት ኤርምያስ ምዕራፍ 17 ካብ 7 ክሳብ 8 ኣብ እግዚአብሔር ዝውከል ትጽቢቱ ኸ ኣብ እግዚአብሔር ዝገብር ሰብ ብሩኽ እዩ ንሱ ከምታ ኣብ ተቃማይ ተተኽለት ሱራ ኸ ኣብ ሩባ ኣቢሉ ዘሳፍሕ ኦም እዩ ዋዕይ እንተመፀ ኣይትፈርህን ቆጽላ ኸ ለሚዑ ይነብር ብመዓት ድርቂ ኣይተንክርን ካብ መፍራይ እውን ኣይተቋርፅን ኢየሱስ ጎይታይ አራሜን በሉ ኣብ እግዚአብሔር ዝውከል ትጽቢቱ ኸ ኣብ እግዚአብሔር ዝገብር ሰብ ብሩኽ እዩ ሕጂ ብዛዕባ መን ይዛረብ ዘሎ እዚ ብዛዕባ ሰብ ይዛረብ ዘሎ ብዛዕባ ብሉይ ኪዳን ይዛረብ ዘሎ ትውክልቶም ኣበይ ኢሎም እዚኦም ከም ዝበሉ ግን ዋዕይ ተመፃ ይረኽቦምን እዩ ዋዕይ ተመፀ ስታይ ይገብሮም ከመይ እዮም ዝኾኑ ኢሎም ከምታ ኣብ ገምገም ሩባ ዝተተኽለት ኦም እንታይ ኮይና ተዳልኩምኒ እዛ ኣብ ገምገም ሩባ ተተኺላ ዘላ ኦም ሰራውራ ናፍቲ ባሕሪ ኣትሞ ካብኡ እንታይ ትወስድ ማይ ትወስድ ረይወ ሕጂ እዚኣ ሰራውራ ናፍቲ ማይ ኣትዩ ፍጹም ሃሩር ዝበሃል ገለ ነገር ኣይረኽባን እዩ ሃሩር ክንሱ ዋዕይ ክንሱ ሙቐት ክንሱ ሲ ኣብኣ ግን ምንቃፅ ዝበሃል ነገር ቆፅላ እንታይ ዝኸውን ይለምዕ ምፍራይ ከዓ ኣይተቋርፅን ያልቅ ከምቲ ኣብ መዝሙር ቀዳይ ምዕራፍ ዘላ ኦም ማለት እዩ እንታይ ክዛረብ ደልየ ግን እዚኣ ኣብ ምንታይ ተተኺላ ዘላ ተዳልኩምኒ ኣረ ኣሜን በሎ ኣብ ጥቓ ማይ ተተኽለት ኢሉ ኣብ ጥቓ ማይ ክብርና ኣምላኽ ይኹን እስኪ ኣሜን በሉ ኣረ ኣሜን በሉ ኣብ ጥቓ ማይ ዝተተኽለት ከምዚ ገይረ ክረዳእኩም ንሕና ብኣምላኽ ዲና ነብር ዘለና እስከ ብኣምላኽ እየ ዝነብር ዘሎ ክበልኒ ኣምላኽ እምበኣር ማይ ገይሩ ኣይዛረብን እዩ ማይ ጌርካ ትዛረብ ንስኻ ኢኻ ማይ ናይ ቃላት ምልክት እዩ ኣቤት ሕጂ ብዙሕ ግዜ ኢየሱስ ክርስቶስ መፂኡ ክዛረበኩም ከሎ ኣለኹም ደብራት እስከ ኣሜን በሉ ፕሬዘንስ ናቱ መንፈሱ ምንባብ ትጅምር ኣቤት ቃላት ትገብረሉ መን እዩ እስኻ ኢኻ ቃላት እሱ ኣይገብርን እዩ ከም ዝግበር ናቱ ፕሬዘንስ ግን ይመጽ ቃላት ሽዑ ካባኻ ካብ እምሮኻ ቃላት ዝወፅእ ካብኡ ቃላት ኣይኮነን ዝወፅእ ካብኡ መንፈስ እዩ ዝወፅእ እዚ መንፈስ ሕጂ እንታይ እዩ ሓሳባት እዩ ሕጂ ናበይ ከእትወኩም ስለ ዘለኹ ይመስልኩም ንሕና 24 ሰዓት ንኣምላኽ ክንርኢ ንኽእል ደቂ ኣምላኽ ኢና ኣይሰማዕኹን ክንዛረብ ከለና እምበኣር ሕጂ ናይ መን ዘረባ እዩ ተላኢልኩምኒ ናይቲ መንፈስ ዘረባ እዩ ናይቲ መንፈስ ዘረባ ሕጂ እንታይ ይገብር ተላኢልኩምኒ ጠቕሊሉ ኣብ ምድሪ ድርቀት ዝበሃል ኣይህሉን እምበኣርታ ኮይና እያ ተረጊማ ዘላ እዛ ምድሪ ሓንቲ ክዛረብ ኢየሱስ ጎይታይ አብርሃም መኻን ነይሩ ድዩ ሳራ መኻን እያ ነይራ ኣቤት ሳራ እንታይ ነይራ መኻን ነይራ ሳራ እንታይ ነይራ መኻን ነይራ አብርሃም ግን መኻን ኣይነበረን አብርሃም ምልክት ሞታፎሪክ በቃ ናይ እግዚአብሔር ምልክት እዩ ሳራ ኸ ናይታ ምድር እንታይ ምልክት እያ ወይ ኣለኹም ምሳይ ኣለኹም ሕጂ መን እያ መኺና ዘላ ተዳኢልኩም እግዚአብሔር ኣብ ዘመናት ሙሉእ መኺኑ መንፈሱ መኺኑ እዛ ምድር ግን እንታይ ኮይና ኣላ መኺና ኣላ ኣለኹም ንምሳይ እዛ ምድር እንታይ ኮይና ኣላ መኺና ኣላ እግዚአብሔር መፂኡ ንመኻንነታ ንሳራ እንታይ ገይርዎ ባዕሉ ዝከበሉኒ ኣይሰማዕኹን ዘለኹ እግዚአብሔር መፂኡ መኻንነት ናይ ሳራ እንታይ ገይርዎ ኣልዒልዎ ሕጂ እምበኣር ኣነ ንስኻትኩምን ኣብዚ ምድሪ ኣለና ኣብዚ ምድሪ ኣለኹ በሉኒ መኻንነት ዝበሃል ኩሉ መን እዩ ዘልዕሎ ኣበይ ትነብር ስለ ዘለኻ ኣብዚ ምድሪ ትነብር ስለ ዘለኻ ንምንታይ እስኻ ካብ ላዕሊኻ ኣተኣሚን በሉ መኻንነት ናይ ሳራ እግዚአብሔር እንታይ ገይርዎ ተላኢልኩምኒ ፈዊስዎ ናይዛ ምድሪ መኻንነት ሕጂ ኣነ ዝፍውሰ በለኒ በጅኽ ከመይ ገይሩ ይፈዊስዎ ግን ንዓመት ከምዚ እዋን ዝወዲ ክህልወኪ ኢሉ ኣቤት ኢልዋ ዶ ይበላን
main point نايلو ما أنت تعيتر لكم ني a presence نبر ود أملاخ قالات بعلو يزوج أتمنفس قلنا يمنيو نايت زلو أتسلو غير زلو غدينو انبار a presence منبار كبزح خلو أمرو تقليلو يغير أمرو يزقز انبر أملاخ دا كيكز انت زدلي أمرو انت أزليو زدلي يزقبر أملاخ انديو نأمرو اقن كاكزو دليو كيكز انت راخوين حجي أبي كنبر اللو أبرزنس كنبر اللو مبار حجي لبي لكم كسوم أنزل لكم حنت نقر كتردون الدليكم زلهو دك أملاخ اسكي يتعبولني اسكي يتعبولني أبرزنس انت رأت نبر كونكا تسلال كتكون تسلال ترى أخونكا أتأمين بلو ناتكا زبالة نقر كله ناتكا زبالة نقر كله ما نم كرغبو أي كلني كرغبو ترى يكونن كيف الرون أي كلني كبارخكم دو كبارخكم أركز أن يغني يسنقركم زلوا قلت شن إسرائيل حمو شنا لنا إسرائيل شديشن إسرائيل شوعتن إسرائيل شمنتن إسرائيل شعتن ثلاثة جنا معت أدمي يزلكم أجهم كم بتصحينا كاب عمت ناب عمت نجراتك كله نجراتك كله الناو صغيد مغنياتو أبرزنس كتنبر كلها سلمات الناس ودي برهان النابز حيمت أمو أبيت أتامين بلو أرى أمين بلو برهان أبسلو انبقار سلمات زبال أسلت أنني انبقار سلال تخون برهان زغنا حسابات شاكالو سانتو رافاديا باسا كالا اسكو يساي بولوني سلازي تسلال ريخ مودة حجي تاي تسلال برهان زغنا حسابات لما أنت قال كوتس ألكم برهان زغنا قال كوتس ألكم حتى أمين بلو أرى أمين بلو أبتسأل ما زنبر هزبسي برهان رأي خمس بلي السخاب ساعة خيهم خبال الكا أي انت أيدينا وغنى مسيركم حانتنا قد خزارم تسلال تدلس لسل خاص كتسلل لي قبل لك أقول لكم كلاس تنتر على لغا قال لهم قب تبلون لكم قال لهم كلاس تنتر لسل لكم قرب تاشمي خونكم هلا قد يبولكم من قال سبي خصل لكم إجابير متى يصل لكم أبيت إجابير استقوانا فوي يصل لكم إجابير أبرزنس نبر سبي يصل لكم أنا كنت أجيب لك الله السخام أنت ختصلل حسب كان تكون الله برهان كون تقوين خي أبرزنس منبر كتلمد علىك سيزي كابرزنس يزي وتصا أمبر أبيت نبرزنس كاتيلك أي تحسب أبرزنس يخزل لها أبهلاونتي يخزل لها أب أملاخ يخزل لها أب أملاخ أنت الله أخون كمبار كل جزء السخاك علات كان تاي كور ترى لكم ني يتصلل كورنا أملاخ يخون كل غلط هيتصللني كل غلط هيتصللني كم يزبل غلط يتصلل أبرزنس نبر كابي زارب كافت منفس أي سماع أخن زلوا بخال من قد كم منفس يزارب سنجيت منفس مسمت أسينا بكل حق خمر حكمي زنقركم زبل كذكركم يمسولسي السوق أب جزار سوداء جبرني كابي كوسري ده حرك أنا عقدكم كنقركم يلو حجي إذا نقر منفس كم يزبل يتلا لكمني أبرزنس ترايزرك كل جزء مزمور كل جزء الأملاخ سب أبز جزء من فقاريو أجيمو زلوا اللهم نورات أنا جن مجمرة تفلي يزبلك أبيت تفلي مالت انتي مالتي ترى لكم كابسب أي فلني انتي أخذ كبرنا أملاخ يخون أرى أمين بلو مش أمره كومينيكيت كم مقبر تفلي أمره وحسن الزبال يقول شعوه تفلي خامس كدكا
انت لا نتفتاوي غاخترخبو جميركا هلو تلالكم كان يخاطرخبو زلخا شعو قال املاح طري خزاربو قال املاح ابزيت زاربلو قال املاح ابزيت سمعل بوتا ايترخب تفعل مالت حج خبيت رايكم ني كافتي كاب املاح سيكوني حسابات قال املاح تزاربلو قال املاح تسمعل بوتا ግን كي تترف هلو اسكامين بلو ስለዚህ እንተ ዳ ገለ ዝምድናታት አለኩም ኮይኑ ናይ ዕላል ናይ ላይፍ ናይ ገለ ለቤት ኔጌቲቭ ዝኾነ ሐሳባት ዘለዎ ኔጌቲቭ ዝኾነ መንፈስ ምሰቀመጠልካ ንዑኸተ ጽር ለይቲ ድቃዘ ይበልካ ከተሐድር መንፈስ አምላኽ ዝመልኦም ሰባት ኩጓነፍኻ ከለው ግን አለኩም ደውራት አውሽ ጻቅናት ይቀምጡ አውሽ ሓደ ብርሃን ይቀምጡ እምባር ለማ አንቲ ጽላል ናይ ዛ ምድሪ እስኻያ ኢየሱስ ክርስቶስ አብዝ ምድሪ ፉሉይ ነገር ይሕዝመጽ ዘይነበረ ይሕዝመጽ ክትወጽ ኸለኻ ዘይነበረ ሒዝካ ክትወጽ ዘሎ ሒዝካ ይትወጽኒኻ ትዝገርመኩም ሓደ ነገር ክነግረኩም ኣብ መንፈሳዊ ዓለም እዚ ሚስጥር እዚ እንተ ተረዲይኩም ርግጸኛታት ኩኑ ፈጺምካ ኣብ ሰባት እንተኻ ተተኺሉ በቃ ተስፋ ኣይትገብርኒ ኢኻ ከመይ ማለት እዩ እንተ ዳልኩምኒ ሎሚ ዝተገልጸሉ ወዲ አምላኽ ድሕሪኡ ድሕሪ ሓደ ሰዓት ወይ ድሕሪ 10 ደቂቃ እንተ ኣና ኣኻ ተገሊጽልካ ካፍትናቱ ዝበለጸ ወይ ድማ ፍሉይ ዝበለ ምግላጽ ኢናባኻ ዘምጽ ሓንቲ ነገር ጥራይ ፍለጥ ኣብ ፕሬዘንስ ጥራይ እቶምበር ኣብ ማንም ዘይበጽሐዩ ኣባኻ ዝበጽሕ ምስ ኣለኹም ዲኹም ኣታባዕ ራእይስ ከብሎ ትጠቐም ዘሎ ራእይኻ ከይፈጸምካ በሎ ኣይትሰርፍኒኻ በሎ ፋይናንስካ በሎ ኩሉ ቅብኣትካ በሎ ሎሚ በሎ باخاي زفر بلو باخاي زفري بلو اسغا تساربيخا كونيو اسغا الكتوصيخا نغرات كمليو كبرغتنا برغت كبقباتنا بقبات كبحيلنا بحيلي ناتكا هيوت كمزيو ابيت اسكامين بلوني يسوس كوي تشاي بولسك انا حدتم كحتلني حدتم كحتلني كم معلتي نم معلتي النادي بس خير ود أملاخ اللهم روحات معلتي نوسخ خير كله أتأمين بلو نبر تعيش خير فرمنتيشن نفتر عيش خير كبعاتو كب كبري خدو كوينو أبشند ما بكن ما أملاخ كم معلتي نم معلتي نا كبري هوت لا كلكم لما أنت جابيري بارخ لومي عليتكم زرقكم ولدكم بيتسبكم التأمين بلو فاينانسكم السخم يوم تسألوا له زفرحك كان قرت الله خينو رجعت إني أخون نعم لا سبدي لي خير كسألي لي بلو زفرحك مسيرة توفر حزب حالنا بخا خمس أي كبوني بركة أبكم سنتر الله خونك ويتسمبركه نقل أبيلكا نبكال ليفل أجو سلال مالت حجي سكفتها مالت هيكونن سكفتها زي بلو تبعت رايز له انتي تبعت لك انت كاتب لنا تقلت لكم ني رجس انيات تكونوا ود املاح السو كم زغبرو رايز خون ما كان املاح قال خون غير ني املاح ما كان كاوز بلص بقى بمليون اسفي እግዚአብሔር ካውን ለዓል ጽቡቅ ሐሲብልካ ሆነ ኸሊ ግንከ በመጠን ትስተረዳኸዮ ንህይወትካ ጽቡቅ ከም ትገብረላ ፍለጥ እስኻ ዝበልካዮ ዝኸውን እስከ አሜን በሉኒ አራ አሜን በሉኒ ድገሙ አሜን በሉ እሞና በክብርኻ አትዩ ይስብለንሎ ኩሉ ጊዜ አምና እግዚአብሔር ግሎሪ ዝነብር ወድ አምላኽ እዚ በጣም ዕውት እንታይ ኮይኑ ዕውት መሲልኩም ኩሉ ጊዜ ኣብ ክብሪ ዝነብር ተዳ ኮይኑ بستفعلالي من قد متيو ما بزيز تقمتو نيجاتيفات حساسبة ناقتلهم يخيد سلازي مجمرة أبرزنس زلوا بوتا ترخب كبرام لخ زلوا بوتا ترخب بتكريستيان ترى أخوينو اللهم نورات نكشبير برزنس أو كل له يسوس بهالمنفس أو خرخبك اللقو أبيت تسارب دي غاز الله
أوشو نايتن ساحيل غتوللك يزارب دي زلو كاوش غازمهم يستكل كتكل كل علو نورمال سخونه جزي عيتوسد نورمال ايكون كان مريت اذا مدرنا اخا تصبيك الله ولا دون اخا تصبيك الله እግዚአብሔር كان اخا تصبيك الله كبرنا املاح يكون امين اسك امين بلوني ارى امين بلو نايتن سي حيل مالت انتي مالتو تلالكمني شجر زي فلط ايكونني زي فلط ايقنعني ايسلطني زبال زي فلط نايتن سي حيل مالتكو كتكبرو نادلخا كتكبر زي مخال مالت ايكونن كتكبرو دليخا تكبرو بك كتكبرو زي دليخا تخلكلو انا عاد نغير كامطلكم يدلي يالخو منفساو عالم انا وسخيو انا برخيو عالم كمان توسخالا ايكونن ددك املاح سلازا عاد نغير استوعلو عالم شكس كبر نغشابير حساب كباغا خوصك خل الله يسوس متين كله دو تدعبيلو اسخادما نعون تلاخون كاتنبر زلخا نغرات عب زمن كادو كبلو خلو اللهم نزغو باازي بيسوس سم صلال بمخان باريخ يوم كبرنا املاح يكون كابز مسكرك እግዚአብሔር ካለ ስለ ዛሬ በቃሲ بزاف صلال ننزارب زلنا مصاي ህይወቴ ኩሉ የጽለሉልህ ብሎ ናትኩም ህይወት አገልግሎትኩም አጽለሉሉ ደቅኩም አጽለሉሉም ሐዳርኩም አጽለሉሉ እንተላ አጽለልኩምሉ እንታይ ማለት የጽለሉሉ ጥርጥራ አይኮነን መንፈስ ካብ አምላክ ተቀበልካዮ መንፈስ ንዑ ለቀቀሉ እስቃል ዝምስለቀ ካሉ ርግጸኛ ሆይነ ይነገርኩም አለሁ ወላ ሓንቲ አይተውንን ኢኻ ፋይናንስ ክትባረኽ ፈቃድ አምላክ ዲ አይኮነን ኢልካ ኸይትጽበ ፋይናንስ ክትባረኽ አምላክ አይኮነን ዝባርኸካ አምላክ ቀዲሙ እንታይ ገይሩ ይተራልካኒ ነትዝባርኽ መንፈስ አባኻ አቀምጥወዩ እዚ መንፈስ እዚ ምስአምሮ ክራኸብ ኮሎ ከምቲ ዝዓለፈ ተዛረብናዮ እታ መርዓት ናፍቲ መርዓዊ ምስአተወት አውቶሪቲ ከም ዝተማቐለት ነፍሲ ናብ አምላክ ምስአተወት እታ አምላካዊ ስልጣን ተማቂላቶያ ፈቃድ ጥራይ ይኸው አቤት ነዛ ንግስት ትንጉስ ዘይኮነን ከም ዝለለኹ መገርኩም ማዕተም ክበር ደይሎ ትንጉስ እንዲሁ نفسنا أملاك سلطان يبا كم يجرو كم زدليتو دليتان تايمس كونيو أبا أبيوتنا دليت أملاك دليت نامس كوني حسب أملاك حسب نامس كوني أبرزنس من بار متجمرنا أبا مرنا استنر أنجر مصر أي شعويه كل رليس قبره أبيت أبا نجر جابير رليس أجبرني أبيت أبرزنس مسأتها أتوني جابير حسب كاب أمرخات سلمات يوتس هذا كونكريت زون حسب أوين الدق أفتستند أشعو مليش كال أوتريتي مت دار هجي إيفل زون حسابات أيتلعلو سيطان كم زمو تفلت حلف تزاراري مناني أنا سيطان منفسي أي موتني أب حساب كاكنت يقول منفس تنسعي انت لألك كاوينو السم اسمتي خاصة تنسيخ أي سمعكم زلو سنتا خوينين عقا سلازي نخالو اوتين برنا عقا سيط انتايو سلازي قويت انا يسكرسوس اباي قدس بال سلازي السغا ختتصلل كلها نعقا حليفو صحاي كرخبو اي كلنيو نعقا حليفو ناي صلمت حسابات كرخبو اي كلنيو سلازي صلالي بلن بجخ صلالي يكتب لن نغلخا ناي تنسى ولودي ناي تنسى منفسي ناي تنسى حسابي زلني زمني ناي برخ الزمني قالاتي فتاريو نغراتنا فتوركي زخيد نغراتنا عرخوي زخيد لازم انت خاطب زلخه ترايلكمني منفس كنبر كله صلالي خون امرو خنبر ترا جميرو صلال خون ايكل امرو انتي زخون ترايلكمني امرو نتنجي ابير كلوري اسكامين بلو ديسايد كبر يوسنمو أوشع يعنو دي قمته عوتا زبالو دك أملاك كما يزبال يوم تلقالكم ني كبرزنس حسابات استقبل يوم كامين بلو سيزي باولوس بسبكتا يكون نخيبو أبيت أو دي قوني ودقون تزريرو دو تايلي شعو انتاي كيقبر أبيت بجيم يسوس أتامين بلو أقل قلوتكا كومو يخون اللهم نوزعات أملا هاجل جيلكم مالت
زحاسكايو خدفكا كله زحازو خاخبكا كله امبار زحاسكايو خطبوميخا اي سمعكن حتى يسوس تقاني فوري تقانفون انت كبرت لين الخير كبل انف بالحنت راح حركاسي ناخي انت يزغبرك قالو سكدك شبانتو كيد نبهانانيا تا كم تكبر ስለዚህ ሓደ ነገር ክነግረኩም ፕሬዘንስ ነፍሲ በማይክሮ ሰከንድ ይዝረታ ነፍሲ በቃላት ጥራይ እንታይ ትገብርና አይትርታኛ አፍጥቃል ረሲን መንፈስ እንታይ ከሆናሎ ከመጽለው ምጉናፍ ኩልለው አገልግሎትኩም ከአ ማዓሲኹም ዝኸው እንተላልኩምኒ ጽላል ምስኮንኩም ጽላል ሙኻን ማለት ድማኒ ፍጹም ንጹር ዝኾነ ደሃና ይደቅሰብ ዝደሊ ሐሳብ ከለወቃ ሁሉ ማለት ስለዚህ ካላ አይኮንን እስጢፋኖስ ማልያ ዘይብሉ ፕሬዘንስ ኔሮ ኢየሱስ ክርስቶስ ማልያ ዘይብሉ ፕሬዘንስ ኔሮ እንታዩት ሚስጥሮም ተራልኩምኒ አለኹም ብሩሃት ደሃኒት ሐሳባት ንኹሉ ሰብ ኮይ ደሃን ክርስቶስ ባዛ ክርስቶስ ከም ዝገብረኒ እዚ ክርስቶስ ከም ዝገብረኒ ኢሉ ዝሐስብ አእምሮ ኔጌቲቭ ዝኾነ ፕሬዘንስ ይዘለው እዚ ጽላል ደይኮነ ካለ ጥራይ ኸውን كبرنا أملاخ يخون كبرنا أملاخ يخون أبكر مي غازل لك زي حج سلال مني سكاني سلال نايدك أيبل من مخانكا مسفلت كايو إذا نقدر زخون أنا منتاج ديسني بلك تاجر ديسني زبالة لدي تاجر ديسني تزبل نيرو يسكوسوس فقد أبوم فتس أمنير من بس بدل دي ولا بس هذا يقول كوي كده بك أنا نتا سو أستياس لازم ولا تراين تاجر فقد كايخون الليل سلازي سخاتكم بلوصاتكم لما انت وسن ابيوت كا وسن صلال كتكون وسن صلال كتكون مالت سقيل كاتراي سلطان سلازدلخ يكون كان صلال زخون كتصلللو تخيل كابك الشابير استقبلك يا حساب ترازي بالك خوينو صلال كتكون አይጽቀለኒኻ ጳውሎስ እንታይ ኮይኑ ተዳልኩምኒ እተን ማሕበራት ከጽልለለን ዝደለ ካብ አምላኽ እናሻዕ ዝረኽቡ ሐሳባት አሎ በቃ ኣብዚ ከተማ ብዙ ህዝብለን ተዛረብ ስቃይ ትበል ይብሎ ታይ ማለት እዩ ዘረቡ ኣብቲ ከተማ ምስከደን ብዙሓት ከጽለሎም ወንጌል ተዘይሰበኩስ ወይለይ በቃ ብዕጫ በጽሕኒ ይብል ወንጌል ክሰብኽ ከሎ ከዓ ብዙሓት ንምድዓን ይመጽ ስለዚ ካበይ ይመጽዩ ተዳልኩምኒ ካብ አምላኽ እዩ ነቲ ሐሳብ ዘምጽ ዘሎ ስለዚህ ድሕሪ ሕጂ ህይወት ሓደ ደረት ጌርና አላ ካብ ህላውነት ዘይምውፃእ ሓይሊ ትልዑል ኣጽሊልልካዩ ሓይሊ ትልዑል ዘጽለለሉ ከዓ ጽላል ይዝኸውን 8 ቢልዮን ህዝቢ ዓለም ከተጽለሎም ትኽእል ኢኻ ከመይ ኣብ ክንዱ ኢኻ ዘለኻ እሱ ኣብ ዘመኑ ኣጽሊሉ ን8 ቢልዮን ጥራይ ኣይኮነን ክሳዕ ፍጻሜ ካብ ፍጥረት ክሳዕ ምጽኣት ኣጽሊሉ የጽለለን أبز الزمن እግዚአብሔር ዝልኡኹም ደቂ አምላካ ከጽሉልዮም ሓደ ነገር ክነግረኩም አገልግሎት ማለት ጥዑም ጌርኩም ከይትርድዎ አገልግሎት ጥዑም አይኮነን ሓላፍነት ከአኒ ከም ኩሉ ሰብ ክትነብር አይገብረካኒ ስለዚህ እንተ ደአኹም ኮይኑ ጥዑም እንተ ደአ ዘይኮይኑ ከም ኩሉ ሰብ እንተ ደአ ዘይንበረካ ኮይኑ ምንባሩን በአር ኣብ ክንዲ ኢየሱስ ምንባር ክጅምር ኣለካ ኣብ ክንድቡ ስለዝነብር ነበረይ ኩሉ እንትኑ ከፊሉ ስለዚህ አንተ ነገር ይነግረኩም አለኹ ሓደ ነገር ይዛረብ አለኹ ዶን ሜንሽን ፈጽምኩም አይትጸውዑዎ ናይ ጸልማት ሐሳባት ተሳዒርዩ ጽላል ክትከውን ተራኾንካ እንተራው ግት አትለኻ ኾንካ ደቂስካ ኾለኻ አቤት ደቂስካ ኾለኻ ንጽላል ታገብሩ ይኹንተቶ እንተደአ ዘይትዋጋ ናይ ትንሳኤ መንፈስ ናይ ትንሳኤ ህይወት ናይ ትንሳኤ ውሉዴ ኢልካ ግን መጽም ከንትቶ ከመይ ገረ خረዳኩም ይመስልኩም ኣብ ኩሉ ስራሕኩም ኣብ ኩሉ ዕዮኩም ኣብ ኩሉ አገልግሎትኩም መንፈስኩም አሎ እንታይ አሎ አይሰማኹን መንፈስኩም ስለዚህ ናይ ትንሳኤ መንፈስ እንተዳ ኮይኑ ፈጽሞም ናኡ ቀርቡ አይኮሉን ስለዚህ ገማልኤል ሲሊ መዕድዎ ኖ ዘም ሰባት مسأتهم كتباچو زلهم مس أملاك تباسو كي تركبوا أملاك لإخوام تخونا أنت تفولتوا أبيت اللهم لو برخت اسك أمين بلو سيزنتاي بلوكم الله أمنات كان جر تسلمات زي أتو
مسلمات موقع زيد ليكا صلال مخان كام سفلت كيخ صلال كخمي مالت شيو تلعلكم مني كبرنا أملاخ يخون اسك أمين بلو زد صلل مالت نسب دحن زخون حسب عرفت زخون حسب سلزي أو سيطان كأتو أي كلاني كأتو زغل تزخون نامنا يمسكال سرح دي أتو يا أتو لدي نعلى سب قوي تاخد قبله خلاص نو أي بك أي دحني قال لك على سكا قال أزدي أم نايس كرسوس سرح كأتو أي كلاني الصغاخ أكاب يسوس زمت أخايم حسابات كأتو أي كلاني أم دحن تزياتيو أبكال أخاخ أتو أم حجي حدا نقركم بفوس تلال كتكون أتا أجان أنت بموت تلال كتكون حمومات بفواس تلال كتكون قد صارنا إذا مدري بمفتح تلال كتكون نزول ده زدلي زبالة نقر كله تلال كتكون لما عند سماياتكم كل خفتكو أيراتكم كفتكو ربها كبرنا أملاك يكون سكنا أملاك كبر أبو انتي تحسب انتي تزاربي والسنيو اللهم دورات انتي تزارب دماني انتي يخوني والسنيو كاب أملاك زمت حسابات أبيت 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 برهان سخونة حسابات مثل كايوس نعقد المتزغل له كتفريغا كتبسيغا كتقلقليغا برهيل كاس تزارب كايم قالات برهيل كاس تزارب كايم قالات كي تفتصم سكولو ايكولو برهيل كا كم زغيركم تردؤوا بقلا عودي جابير نعخا بره زبللكا كان سب كي يردو خليو نعخا كن سقيدي زخونلكا برهيل كايو انا كن حدا نقول برهيل يالله اتامين بلو ابزل لكم تسبروخات